یار افسوس، جس ٹائم مانی دی دکان تے ہیں، مانی دی دکان ہے بند، لیکن ہک چھوہر کھڑے، اس کول پچھدے ہیں، شاید ایکوں پتہ ہووے۔ السلام علیکم، کیویں ہو دوستو؟ امید کرنا سارے ٹھیک ہوسو، میں وی ٹھیک ہاں۔ ہسدے تے وسدے رہو، جتھے پیر راہوݨے اتھے خیر راہوݨے۔ اللہ ہر کونے تے کامیاب کرے، میری اے دعا ہے۔ چینل تے نویں وے تے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن پریس کریسو تاکہ آوݨ والی ویڈیو تہاݙے تک جلدی جلدی پہنچدی رہے۔ تے ویڈیو پوری ݙیکھݨی، اڄ دی ویڈیو بہت ہی زبردست بݨݨ دی۔ تے کرینے ویڈیو سٹارٹ۔ بس صبح صبح اٹھا، ناشتہ کیتا اللہ دے حکم نال۔ ہݨ بس ڳلی چ ٻاہر نکلے، ݙو دوست مل ڳئے، اے گھندا ودا ہئی سبزی، سبزی والا کول ودا ہئی۔ بس چھیلی شیلی کیتی، گاچے شاچے ڈھوئے لیموزین تے۔ تے ہݨ ݙیکھیندے نال لازا لینے گپ، اڳوں مل ڳیا، ݙیہدا ودا ہے۔ ݙو سبزی والے دا آواز آندا پیا ہوسی تہاکوں۔ میں پہنچ آیا ہوں اس کول، حال ݙیو، اے کے کریندا ودا؟ ٹھیک ہے۔ ملدا نہیں۔ اسے توں بݨے نا، ٻیا آئی فون ہے، ٻیا۔ میں امرود، سنیک توں بݨے نے۔ امرود کھاندے وے؟ نہ، توں کھانے؟ نہ، مہربانی۔ اسے کول گھدی وی۔ ہاں۔ ٻیا سݨا۔ ٻیا ٹھیک۔ سکول نہیں ڳیا؟ کیوں؟ ہاں، روح نہیں تھی۔ تیرا سجا کھڑا یار۔ ہاں، بخار تاں نہیں؟ نہ۔ ٻیا ہک نویں تازی۔ فی الحال تاں ساݙے لائق۔ تیݙے لائق کے شے ہوسی؟ کوئی شے۔ کوئی ویڈیو بݨواوݨی ہے۔ کھلدا ہیں۔ اچھا، ہݨ ݙیکھ ویندے ہیں لازا مانی کول، کیونکہ اس دی آئی پرسوں برتھ ڈے، اس کوں سݙا نہیں، اوکوں ݙیندے ہیں تھوڑی بہت دھمکی شمکی پئی، ساکوں کیوں نہیں وی سݙا۔ ݙیکھو ہݨ بس مانی کول ویندا پیاں، میں کوئی ڳالھ یاد آ ڳئی، میں آکھیا دوستاں کول پچھ، یار میݙا اے کوئی کم نہیں جیڑھا میں کریندا، یعنی کہ ویڈیو شیڈیو بݨا، بس میں کوئی شوق ہے کہ میں آہدا میݙی ویڈیو ہی وائرل تھی ونڄے۔ تے میݙی ویڈیو وائرل نہیں تھیندی، پتہ نہیں بھاویں تساں ستے رہندے وے، ݙیہدے نہیں وے، یا شیئر کرݨ توں ݙردے وے، پتہ نہیں اے تہاݙا مسئلہ ہے۔ یار کوشش کرو، ہمت، کہ میݙی ویڈیو کوں فل وائرل کیتا کرو۔ مہربانی ہوسی تہاݙی، بھرا کوں سپورٹ کیتا کرو۔ تے ݙیکھو میں نے مانی کول اس کوں دھمکی شمکی ݙیندے، میں ساکوں کیوں نہ وی سݙا، اول تاں او ساݙے گھاٹے اچ پئے ویسی۔ نہیں تاں اساں اتوں کوئی تاں ݙیکھ اوندے نال لازا لینے ہیں جھیڑا۔ یار افسوس، جس ٹائم مانی دی دکان تے ہیں، مانی دی دکان ہے بند، لیکن ہک چھوہر کھڑے، اس کول پچھدے ہیں، شاید ایکوں پتہ ہووے۔ مانی دی دکان ہے بند، کݙے ڳئی ہے؟ کیں کوں پتہ ہے بھیا؟ توں انہاں دے گھروں نہیں آندا پیا؟ نہ۔ گھر کو نہیں ویندا؟ گھروں نکلا تے موٹر سائیکل تے ڳئے پیدل؟ ٹردا۔ ٹردا ڳئے۔ اچھا، توں سکول شکول کو نہیں ویندا؟ چھٹیاں۔ کیندا پتر ہے؟ مجاہدی۔ کیندا؟ مجاہدی۔ مجاہدی دا پتر ہے؟ پیو لنگھ ڳئے چھیلی تے؟ او منڈی تے۔ اڄ منڈی تے لنگھ ڳئے، بکھر والی تے؟ ہاں۔ تے آیا زبیر کچے ڳیا۔ اڄ زبیر کچے ڳئے۔ توں نہیں ڳیا اوندے نال وت؟ کیڑھے سکول اچ ویندے؟ کیڑھے سکول اچ ویندے؟ لمے سکول اچ۔ کتنی کلاس پڑھدے؟ نرسری۔ نرسری۔ مانی تاں ہئی کونا، ݙیکھ سڳدے اوندی دکان بند ہے، چھوہر حالی کھڑے۔ تھوڑا بہت چھوہر توں انٹرویو گھن گھدا ہے۔ بس ڳالھ گپ لڳ ڳئی ہے۔ ݙیکھاں وت مانی کول انشاءاللہ امید کریساں، جو کوشش کریساں کہ او ملاں، کیونکہ یار میں آہدم پئی دوستاں کوں ݙکھیساں، اوندی برتھ ڈے I, کیویں کیک کٹیندے ݙیکھݨ۔ میں آس اچ ہم، اس میکوں سݙے ہی نہیں۔ بس میں آکھیا اچھا ہݨ اوکوں ونڄ کے تے وت اوکوں کوئی نہ کوئی او کرݨا ہے۔ ٻاہر چھوہر کتے کوں ہریندا ودے۔ ݙیکھاں ویندا گھر، ظہر دا نماز the time تھیوݨ والا ہے۔ بس ظہر خیر نال پڑھدے ہیں تے وت انشاءاللہ ملدے ہیں۔ تہاکوں روٹی شوٹی کھا گھدی ہے ݙاڈھی تسلی نال۔ تے ہݨ میں آکھیا لازا دوستاں کوں ٹائم ݙے گھناں۔ تے ملدے ہیں انشاءاللہ ظہر پڑھ کے تہاکوں۔ خیر خیریت نال ظہر دی نماز پڑھی ہے تے ہݨ ولاں گھر تے وت ٹوکے ݙیوݨے ہن لوہار کوں۔ ہݨ ݙیوݨ ویندا پیاں ٹوکے لوہار نوں۔ لوہار نوں ٹوکے ݙینداں تے وت ول ملدے ہیں انشاءاللہ۔ ایݙوں میݙا بھݨیجا ودا مسیتی ویندا پیا۔ کݙے ویندا پیا؟ مسیت اچ۔ کتواں سپارہ پڑھ؟ میں 11واں۔ واہ بھائی واہ۔ ݙیکھاں ہݨ ݙینے ہیں ٹوکے لوہار نوں۔ ٹوکے سٹ کے ہݨ ول اس آکھیا گھنٹے کھن تک چا گھنے۔ ہݨ ݙیکھاں منجھی نوں گھاہ شاہ گھتینداں تے وت انشاءاللہ ملدے ہیں۔ بس مال شال کوں کترا شترا گھتا ہے تے وت اݙے لڳ ڳیاں گھاہ کھاد سٹ آیا، پھپھوڑا ہئی نا۔ میں آکھیا ݙیکھ پتہ کراں پاݨی تے تاں نہیں آیا پیا۔ او ݙیکھݨ ڳیاں، او وی پاݨی تے آیا پیا ہے۔ کیا بولا؟ چل۔ جیر اللہ خیر کرے، اوکوں پاݨی لاوݨا ہے۔ ہݨ ݙیکھاں وینداں اڄ روح آئی سوجی تے۔ ݙیکھاں مانی در وت وینداں، مانی ٻیٹھے تاں گھناں اس کول سوجی۔ اڄ سوجی تے ارادہ ہے بھئی سوجی پکینے ہیں۔ تے ݙیکھاں ٻیٹھے تاں گھناں اس کول سوجی۔ بس مانی کول سوجی گھدی ہے۔ اے گھر ݙینے ہیں، ݙیکھاں سوجی پکینے ہیں اڄ۔ آہا، سوجی کھاسوں تے انشاءاللہ وت ملدے ہیں تہاکوں۔ بس گھر سودے شودے ݙتے ہن۔ ایویں بس ٻاہر نکلاں، اتوں مغرب the time تھی ڳیا۔ امید ہے اڄ دی ویڈیو تہاکوں لڳی ہوسی چنڳی، اگر چنڳی لڳی تے ویڈیو کوں لائک ضرور کرݨے، شیئر ضرور کرݨے، پیارا سا کمنٹ کر کے ضرور ونڄݨے۔ تے ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو دے اندر۔ تب تک کے لیے اللہ حافظ۔